کمیشن پاس، بلوچ قوم ءِ ہیرو یا زیرو؟ بلوچستان چہ وتی گرانتریں جاوراں اے وہد ءَ گوزگ ءَ انت۔ انتظامی کرپشن، آئینی و سیاسی کرپشن، برگ، چست کنگ، کشگ و دور دیگ ہمروچی ئیں گپاں۔ پیسرا کہولاں پہ بیگواہیں بچانی واستہ دگ بند کتگاں و زہرشانی کتگ، مرچاں لاشانی واستہ زہرشانی کناں۔ جاور چہ بدا بدتر بوتگاں۔ اے جاورانی میان ءَ اگاں سنگتے سوشل میڈیا ءَ وتی پروفائل عکسے ہم مٹ بکن، یکبرے دل جالا کپیت کہ ہدا رحم بکن۔ چیا کہ ہمروچ درزنانی حساب ءَ آوار جتگیں ورناہانی عکس دیما کایاں۔ گوستگیں لہتیں روچیں کہ چہ بلوچستان ءَ کمیشن ءِ چکاساں پاس بوتگیں ورناہانی عکس سوشل میڈیا ءَ شنگاں و مرادباتی دیگ بوگ ءَ انت۔ اے چکاساں پد کمیشن ءَ پاس بوتگیں ورنایاں اگاں یک نیمگے مرادبادی رسگ ءَ انت، گڑا دومی نیمگ ءَ اشانی سرا تنقید ہم بوگ ءَ انت، بلکیں گداری و دلاری ءِ سرٹیفکیٹ ہم بہر بوگ ءَ انت۔ جست اش انت کہ کمیشن پاس بلوچ راج ءِ ہیرو آں یا زیرو؟ ہما سرکلاں کہ کمیشن ءِ چکاس، ایلیٹ بوگ، زانتکار، زردار، اے سی والا کارگس، سرکاری پروٹوکول و وتا بنائینگ ءِ واستہ اے ملک ءِ تہا اولی و مستریں منزل انت، گڑا آ مرادبادی دیگ کرزاں، چیا کہ اے نودربر لائبریریانی تہا وتی واب، گژن، جسمانی و دماگی ٹینشن، کرنٹ افیئر و جنرل نالج ءِ گرانیں باراں وتی دماگ ءِ تہا جاگہ دیاں۔ اے گرانیں بار ءَ اوپار کناں۔ اش و اشانی کہول وش و آسودگیں روچانی واب ءَ گنداں۔ نی اے چکاس ءَ پاس کناں و بقول بلوچانی یا صاحب یا آفیسرے جوڑ باں۔ اے بیچارگاں زاناں کدی لینن و مارکس ءِ نظریہ و لیکہانی تبلیغ کتگ کہ ما اے نظام ءَ شر کنیں، ادا ریاست مدینہ یا آئین و جمہوریت ءِ بیرک ءَ برز کنیں۔ بلے ہو، اے نظام ءِ تہا منشیات فروشی، بے اید ریچی ءَ ایم این اے، ایم پی اے یا سینیٹر جوڑ بوگ، دزیں احوالکارے بوگ، کسابیں ڈاکٹرے بوگ و گوں دوائی ءِ کمپنیاں ہمشور بوگ و انسانی زند ءِ سودا جنگ، استادے بوگ و ڈیوٹی نہ دئیگ، کرپٹیں ٹھیکیدار یا سوداگریں سیاستدانے بوگ ءِ بدلا یک مردمے وتی روچ و شپاں لائبریری ءَ گوازینی، باریں چنت سال ہمروچ روتاک وانی، جنرل نالج و دگہ کورس ءِ کتاباں رٹا جاں، آ و آئی ءِ کہول بزگی و گژن سگاں۔ پہ ہمے روچاں کہ یک روچے مئے چک صاحبے بی، اے سی والا کمراہی ءَ نندی، سرکاری پروٹوکولے رسی، آ کمو آسودگ تر بی۔ ایشی تہا ہرابی چی انت؟ اگاں ہرابی اش انت کہ اے کمیشن پاس کتگیں ورنا ریاست ءِ پگار ءَ زوری و بلوچ ءِ بگیری ءَ ریاست ءِ سہولتکار جوڑ بی، گڑا اے گارنٹی ءَ کئے داں کہ بے سرکاری پگار ءَ دز و کاسگ چٹیں احوالکار یا وکیلے پہ سرکار ءَ چے چے نہ کنگ ءَ انت؟ بے پگار و بے سرکاری پروٹوکول ءَ مئے چاگرد ءَ چنت انچیں پیشہ استاں کہ آ پہ ریاست ءَ کار کنگ ءَ انت۔ دانکہ پاکیں مسیتانی ممبر، دینی واجکار، نودربر، مئے وانگجاہ ہر کجا گون انت گوں آیانی مردم استاں۔ بلے ہو، ہرابی یا ذہنی نزوری اش انت کہ اے چکاس ءَ پد بقول سوشل میڈیا ءِ یک پوسٹے ءَ ہر کس وت پہ دیم ہما مردم کہ یک چپراستی و چوکیداری ءِ پوسٹے ءِ واستہ ہم چکاس پاس کت نہ کن، آ ہم کئیت و وتا یک سیاسی سندیپے جوڑ کن یا ہما سنگت، سیاد، سرکل ءِ پجاروک یا چاپلوسکی ءَ چکاس پاس کتگیں ورنایانی عکساں سوشل میڈیا ءَ شنگ کننت کہ منا بے ہیال مکن۔ اے وسریں تنقید یا چاپلوسی ءِ کلچر کمیشن ءِ چکاس ءَ گیشتر ارزشت دیگ ءَ انت۔ اگاں من ناہدا ءَ جست بکناں کہ کمیشن ءِ چکاس پاس کتگینانی سوشل میڈیا ءَ عکسانی شنگ کنگ و مرادباتی دیگ ءِ بابت ءَ تو چی گوشئے؟ من زاناں ناہدا نہ جیڑیت و گوشی، اشاں زہمے و نہ جتگ، سرکاری یک نوکری ءِ واستہ چکاس پاس کتگ، وتی پگار ءِ واستہ باریں چنت سال ءَ رٹا جتگ، وتا کشتگ و بزگ کتگ، اینچو محنت و بزگی منشیات پروشے اینچو سال ءَ بکنت، آ ہم اے نظام ءِ تہا سیر بیت، بلکیں آئی ءِ سورس ہم ہمینچو گیش بنت کہ اے کمیشن پاس کتگیں آفیسر ءَ وتی لنککانی سرا مٹ و بدل کت کن۔ آفیسر ءَ بگوش، بیا دریا ءَ برنگو ترا، تو زان ئے کہ تئی محنت گیشتریں یا مئے۔ گڑا مئے عکس ہم فیس بک ءَ بدے و مارا ہم مبارکی بدے دانکہ ما وتی بگلکاں گوات بدیں۔ گپ قول ناہدائیگ ءَ بس ہمینچکیں کہ سرکاری نوکری ءِ واستہ محنت کتگ، پاس کتگ، نی نا ادا سیاسی سندیپے جوڑ بوگ لوٹی، نا بلوچ دانشوری ءِ، نا چاپلوسی ءِ۔ ہیرو یا زیرو ءِ گپ نہ انت، گپ سرکاری نوکری و پگار ءِ واستہ چکاس ءَ پاس کنگ ئیگ انت۔ بس۔